ابا جيئن اسڪول خالي آ مڙئي هو آمون ٿا ڇاپ هاڻي اسان کي هو فنگر پرنٽ ٿا هڻن. ڏس ته سهي نه بابا حالت نه فرنيچر آ نه ٻئي چڱا ڄڻا شاگرد پوء وري ڏچو سڀني جو گاريون اسان جي مٿان ماستر نڀاڳا اسڪول اچن ئي ڪونه ٿا ٻار ڪيڏانهن وڃن ابا وڃي ٻڪريون چاريو وڃي ڪو ڪير گاهه ڪري. اهڙا نڀاڳا شاگرد ڏٺو. اڙي ابا ڪير آهيو ڇا ٿيو خير ته آهي. امان کي پڙهايو اٿئي مون کي ٿو پڙهائين هل ري پڙهيل آ. ٻڌ استاد ڇورو اسان جو ايڏو نڀاڳو آ چنڊو جو توهان کان ڪونه سڌرندو مون کان وري ڪٿان سڌرندو. ماستر ڇا لاء ٿيا آهيو باجي ڀاء. ماستر ٿيا اسان ٻارن کي پڙهايون يا ٻارن کي وري سڌاريون. هاڻي اڄ ڏينهن کان تون اهو ماستر هي تنهنجو شاگرد. ڪير؟ تون پڙهندين نه ڇوڪرا. هي ڏاڪڻ منهنجو ماستر. اڙي ها بابا ماستر ائين هوندا آهن تون سمجهه ڳالهه کي. نه هي کدڙو ماڻهو آ. اهڙا نڀاڳا ڇورا هوندا ته ڪٿان ٻڌان. اڙي هي ماڻهو آ ماڻهو آ شهپر ڏس شهپر ڏس. شهپر ته اٿس پر هل ٺيڪ آ. اڙي با تون ماستر آهين نه. ها. گهڻو پڙهيل آهين. مان هو الائي ڪيترو پڙهيل آهيان هتان وٺي هو هي الائي ڪيترو هتان کان نوان شهر ٽپي وڃي ٻڌ نه. ها تون هن وٽ پڙهه پوء پڙهي تيار ٿي پوء توکي مان نوڪري وٺي ڏيندس چريا. نوڪري. ها پوء نوڪري کان پوء ڇوڪري. هل ري. ها پڙهه ها. پوء معنيٰ ڪاروبار ڊبل. ڊبل ٺيڪ آ هاڻي تون پڙهه مان هلين ٿو ٺيڪ آ نه بابا استاد کي پڙهائي ڏي ٺيڪ آ. بس ٺيڪ آ ڇٽل آهين. ڇوڪري جو وات ٻڌي ٻڌي وات مان گيگون پيا ڪڍنس. هل جهٽ ڪر مون کي اڙي هيڏي ها. تون ڇا حالت آ.